هوندي آ، نه تپش نه ڪاڙهو، ڪيڏي وڻندڙ موسم هوندي آ، جنت ۾ ائين موسم هوندي. سبحان الله. پوء هڪڙا وري انهن جا طبقا هوندا، جنت جا طبقا هوندا، هڪڙا هيٺين طبقي ۾، ٻيا مٿين ۾، ٻيا اڃا مٿين ۾، پر سڀ کان جنت جو اعليٰ ۾ اعليٰ طبقو هوندو فردوس. ڪهڙو؟ فردوس، جتي منهنجو دلبر محمد ڪريم هوندو، منهنجو سهڻو مديني وارو تاجدار هوندو. پر هڪڙا خوش نصيب اهڙا اٿو جيڪي مديني واري مير جي پاڙي ۾ هوندا. مصطفيٰ جو پاڙو ڪنهن کي کپي؟ پاڙو کپي؟ مديني واري مير جو پاڙو کپي؟ پڪ ٿا چئو؟ عمل ٻڌايانو؟ جو محبوب جو پاڙو ملي اهڙو عمل ٻڌايانو؟ سبحان الله. هڪڙي ڏينهن منهنجا سهڻا حبيب آيا صحابه ڪرام جي سامهون، هڪڙي هٿ ۾ امام حسن هو ٻئي ۾ امام حسين هو. ٻنهي شهزادن کي وٺي صحابه جي سامهون آيا، پاڻ فرمايائون ته ٻڌو، من احبني و احب هذين و اباهما و امهما ڪان معي في درجتي يوم القيامه. سائين فرمائن ٿا ٻڌو جنهن مون سان محبت رکي، ڪنهن سان؟ مديني واري مير سان، جنهن مون سان محبت رکي منهنجي هن ٻنهي ٻچڙن سان محبت رکي يعني حسنين ڪريمين سان، هنن جي ابي ۽ امڙ سان يعني مولا علي ۽ فاطمة الزهرا انهن سان محبت رکي يعني پنج شخصيتن جي محبت، محبوبن جي محبت، امام حسن جي محبت، امام حسين جي محبت، مولا علي جي محبت، خاتون اطهر فاطمة الزهراء جي محبت ۽ عقيدت، اهي پنج شخصيتن جي محبت جنهن جي دل ۾ آ، سرڪار فرمايو ان جي لاء خوشخبري آ، قيامت جي ڏهاڙي ۾ جنت ۾ مون واري درجي ۾ منهنجي پاڙي ۾ هوندو. پوء محبوب کان محبوب جي محبت گهرون ته يا رسول الله پنهنجي محبت ڏيو، پنهنجي اهل بيتن جي محبت ڏيو. يا رسول الله مون کي خيرات ڏيو، عشق الفت طلب پنهنجي تات ڏيو، يا رسول الله. او صبح ۾ يا شام ۾ تنهنجي هجي هڪ تار بس. صبح ۾ يا شام ۾ تنهنجي هجي هڪ تار بس. تون کپين تنهنجي کپي دلدار محبت ئي بس. روڄ ۽ راڙي سندي سوغات ڏيو. عشق الفت طلب پنهنجي تات ڏيو. يا رسول الله اسان کي خيرات ڏيو. پر ياد رکو جنهن بد عمل ڪيا، جنهن زنا ڪئي، منهنجي رب جي پاڪ قرآن جو فيصلو آ، اضاعوا الصلوة واتبعوا الشهوات، جن ماڻهن بي حيائي جا ڪم ڪيا، جن نمازون ضايع ڪيون، جن زنائون ڪيون، انهن کي غيا واري کوهه ۾ اڇلايو ويندو. ڇا ۾؟ جي غيا جو کوهه. حضور عليه الصلوة والسلام ويٺا هجن ته هڪڙو وڏو ڌوڙيو ٿيو، وڏو آواز ٿيو. صحابه چيو يا رسول الله هي ڇا جو آواز ٿيو؟ پاڻ فرمايو ته جڏهن زمين آسمان رب جنت پيدا ڪئي جهنم پيدا ڪئي انهي وقت ۾ ملائڪن هڪڙو پٿر کڻي غيا کوهه ۾ اڇلايو هو اهو يڪو پئي ويو پئي ويو اڄ وڃي اهو تري تي پهتو آهي جنهن جو ڌوڙو توهان ٻڌو. ايڏو اهو گهرو اونهو کوهه آهي جهنم جو جيڪو سڄو باهه سان ڀريل آهي جيڪو سڄو جهنم جي باهه سان ڀريل آهي. صحابه ڏڪي ويا. عرض ڪيائون، يا رسول الله! انهي ۾ ڪير وڌا ويندا؟ پاڻ فرمايائون ته انهي ۾ هڪڙا بي نمازي ٻيا زاني. بي نمازي ۽ زاني اهي ٻه طبقا انهي غيا واري کوهه ۾ اڇلايا ويندا. انهي ۾ ڀڙڪندڙ باهه هوندي، جو هڪڙي اک ڇنڀڻ جيتري ٽيم ۾ ان جون 70,000 کلون سڙي وينديون بدن جون. هڪڙي کل سڙندي ٻي ملندي، ٻي سڙندي ٽين ملندي. اهي کلون جسم جون سڙنديون وينديون پر مرندو نه. مري ته جان ڇٽي نه، مرندو نه، هميشه جيئرو هوندو. ها؟ پوء دانهن ڪندو. باهه ۾ سڙي سڙي جلي، جيڏي مهل ان کي تپش باهه جي جلائيندي، رڙ ڪري چوندو، پاڻي، پاڻي، پاڻي. رب فرمائيندو، ان کي حميم و غساقا جو پيالو ڀري ڏيوس. جهنمين کي جيڏي مهل باهه ساڙيندي، ان جي بدن مان گند، ٽشو، بدبودار پيپ نڪرندو آهي نه، اهو پيپ ان کي ڪاڙهيندا. ان گند کي ڪاڙهيندا، اهو.